سکر مان رپورٽ ڪري رهيو آهي Hafeez Lashari, chairman district council Sukkur Syed Kumail Haider Shah جي صدارت هيٺ ڊسٽرڪٽ ڪائونسل سکر جو 14 هون اجلاس منعقد ٿيو. اجلاس ۾ ضلعي جي ترقي، عوامي ڀلائي ۽ مختلف انتظامي معاملن تي تفصيلي غور ويچار ڪيو ويو. اجلاس کي خطاب ڪندي سيد ڪميل حيدر شاهه چيو ته هي پاڪستان جي پهرين ڊسٽرڪٽ ڪائونسل آهي جنهن اسرائيل خلاف ريزوليوشن پيش ڪري هن ايوان مان پاس ڪرائي جيڪا مظلوم قومن سان يڪجهتي جو اظهار آهي. اجلاس دوران ايران جي سپريم ليڊر شهيد سيد آيت الله علي خامنائي سميت دنيا مان لاڏاڻو ڪري ويل شخصيتن لاء پڻ دعا گهري وئي. هن وڌيڪ چيو ته ڊسٽرڪٽ ڪائونسل سکر جي هر ميمبر کي 20 ملين رپين جون ترقياتي اسڪيمون ڏنيون وينديون. اجلاس ۾ ڊسٽرڪٽ ڪائونسل سکر جي vice chairman Bairam Khan Mahar, assistant commissioner Sukkur city Bushra Mansoor, chief officer town ڪميٽين جا چيئرمين ۽ وائيس چيئرمين، ضلعي ڪائونسل جا ميمبر، ميڊيا جا نمائندا ۽ ٻين لاڳاپيل کاتن جا آفيسر ۽ عملي وڏي تعداد ۾ شرڪت ڪئي.